چاہے دوائی سٹیندے پئے ایندے وچ۔ اڳی تے ولا ݙیہدوں۔ اڄ سٹ۔ ہاں، اڄ پہلا پاکٹ بھر تے آ ڳئے۔ انہیں کوں ڈھویندوں۔ انہیں کوں سئیں خیر نال ڄلدے پیوں اپݨے مزرعے تے، ہݨ کوں رہیندوں ڄل ولا۔ آؤ ڄلو۔ ڄلدوں وت اپݨے مزرعے تے، ڄل رہیندوں وت۔ چدھاروں کھجیاں پوریاں کرݨیاں۔ ایں کھجیاں کوں ݙیکھݨے، ایں سدھ ݙیکھݨی کھجیاں دی۔ ایں سدھا ݙیکھ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہو۔ سنگت، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ شروع تھیندا پئے، تہاݙے سامݨے کھݙے لڳے پئے۔ انہیں کھݙے دے وچ راہوݨے کھجے دے ٻچے۔ تے اساں او ٻچے چاوݨ ویندے پیوں۔ تے انہیں تے دوائی مارݨی، دوائی شوائی مار، یعنی کہ انہیں کوں کوئی بیماری نہ لڳے۔ دوائی چاوݨی ہے، ولا ٹینک چاوݨے، ٹینک چا کر او ٻچے نے جا ݙیوݨے جتھاں ٻچے پٹیندے پئے۔ او چا، اس چا تے ایندا تے راہوݨے۔ ٹوٹل ویڈیو تہاکوں پراپر برابر ݙکھینداں جو میری کیڑھے طریقے ٻچے پٹیندے پئے نے، کیویں رڄݨے نے، کیویں دوائی لاوݨی ہے۔ ٻچے دے حوالے نال تہاݙے کنے اپڈیٹ پڄدی رہ ویسی۔ جیڑھا بندہ دلچسپی رکھیندے سعودی عرب آوݨ واسطے، تاں ہوندے واسطے خاص ویڈیو۔ خیر نال پڄ آیوں اتھاں کنے مستودے تے دوائی چیندوں، دوائی چا تے اتھائیں کنے ڄلسوں، تے دوائی مکس کریسوں، مکس کر کری تے کھجیں دے ٻچے چاوسوں تے ولا اتھائیں رہیسوں۔ ݙے یار، کیڑھی دوائی ہے بھائی؟ اے کیڑا مار ݙیو۔ اے کیڑا مارݨ والی دوائی ہے، بندے کوں کیڑا ہووے تے بھاویں کھجیں کوں کیڑا ہووے، اے ہک کافی ہے۔ ہاں، اچھا۔ اے کافی ہے تے۔ اسی کولڈ ڈرنک پلاؤ، کولڈ ڈرنک پلیندا پئے جوان ساکوں۔ حاجی کمال خان بنگالی۔ بلیر بڑا۔ آ دا اے کولڈ ڈرنک گھدن۔ اے ݙو تہاݙے ہن۔ ہک میݙا۔ اچھا، چل، چل۔ کولڈ ڈرنک پیندے پیو دا۔ مزرعہ کراس کر تے او پروں مزرعہ نظردا پئے، او ٻکریں دی واڑی دے پروں، او مزرعے دے ویڑے، اپݨا مزرعہ کراس کر تے، ہݨ او ٻئے ݙوجھے مزرعے ویسوں، روڈ کراس کر، اتھوں ٻچے چاوݨے، ٻچے چا کری تے ولا اتھاں تے راہوݨے۔ نال گیٹ کنے پڄ ڳیوں، گیٹ کراس کر تے پروں سامݨے والے مزرعے وچ ٻچے چاوݨے۔ جوان کڈھیندے پئن، ݙہیں کنے ہن، کوئی ݙو ترائے بندے ہن۔ جیڑھے ٻچے دا کم کیتے پئن۔ خیر بھلی اتنا، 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 اتنا۔ جگہ دے ٻاہروں نکل آیوں۔ ٻاہر دا ماحول ݙیکھو، ساݙے مزرعے دے چدھار ہوئی ہو جی، شبک لڳی کھڑی ہݨ۔ اندروں کوئی شے نہیں آ سڳدی، یعنی کہ اے نظام بہترین بݨ ڳئے۔ مزرعے دا ماحول ٻیا ہے، ہر شے راہندی پئی ہے ایندے وچ، ہر شے۔ تے ٹینکی اے ہے جیڑھی اساں چاوݨی ہے۔ او پاݨی بھرݨے دا۔ پاݨی بھرݨے۔ ایندے وچ پاݨی بھرݨے۔ پاݨی بھرݨے، پاݨی بھرݨے وائے۔ اے ٹینکی اساں لݙیندے پیوں، ایندے وچ ولا دوائی سٹیسوں۔ پچھی تے کر ایسا۔ ہور سدھا کر۔ ایندا کچرا ہی کڈھݨا پوسے، کچرا ڈھیر ہے۔ مدیر ہے نہیں مزرعے دے، ماشاءاللہ۔ یہ بھی بڑا مدیر ہے، یہ بھی بڑا مدیر ہے۔ سنگتی، اے انجیر ہے، انجیر۔ کوئی بھرا کھاوݨ چاہوے تاں ست بسم اللہ آؤ، تہاکوں پکے ہوئے انجیر ݙکھاواں۔ ماشاءاللہ۔ یہ دیکھو، پکا کھڑے انجیر۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ اساں تاں گودا کھاندے پیوں، جائیں کھاوݨے ہوون ست بسم اللہ آ سڳدے دا۔ ہاں، سبحان اللہ۔ او ڈرائیور واسطے پٹی ہول۔ ادا میں انجیر کھاندے پئے۔ کھجی دے ٻچے جیڑھے اساکوں چاوݨے نے، اے کھجی۔ اے کھجی دے ناں ہے مزدور۔ اتھوں کنے ٻچے کڈھی پن جوان اڳی تے ہن حالی تے ہوندے چاوݨ۔ ماشاءاللہ ݙیکھو کھجی کتنا چھوٹی ہے۔ تے وزن ݙیکھو، داݨا ݙیکھ ماشاءاللہ۔ اللہ پاک۔ او بھائی جوانے دے موٹر آئے کھڑے نے، ہک چھوٹا دباب ہے، ٻیا موٹر سائیکل ہے۔ جیندے تے چڑھ تے آئے، مزرعے دا ہک عمال ہے تے ٻیا ساݙا کمال خان ہے۔ ٻچے پٹݨ والا جوان او کھڑے سامݨے جیڑھا کھڑے وے۔ اے ٻچے پٹݨ والے جوان وے۔ ماما عقیل خان بھگولا۔ اتھاں ہی رکھ ادا، اے ہن وے ٻچے۔ اے اسیں ٻچے جیڑھے پٹی کھڑے ماما عقیل خان۔ اے ٻچے چا جونے دا اتھائیں کنے رہوݨے۔ ماما چوکھے ٻچے پٹے نہیں۔ 33 ٻچے ماشاءاللہ پٹی کھڑے۔ رسول، اے جیڑھی پنڈ با۔ اچھا۔ ہاں، مامی کھواویں والا پنڈ ہے جیڑھی۔ ہاں۔ خیر ہووی۔ انہیں کھجیں دے ٻچے نا، اے مزدور دی کھجی ہے۔ تے ماشاءاللہ ہک جوان، اے جوان پٹݨ والا ہے تے ٻیا اے ہے۔ ماما عقیل خان، تنویر خان ملن۔ اے ٹینکی ہے، اتھاں کنے چا آیوں، اے ݙو پاݨی دا پائپ آیا کھڑے، ہݨ دوائی سٹیسوں، ولا ٻچیاں کوں تر کریسوں، پسیسوں، ولا اپݨے مزرعے چا ڄلسوں، انہاں کوں رہیسوں۔ چا اے دوائی سٹیندے پئے ایندے وچ۔ اڳی تے ولا ݙیہدوں پاݨی دا، اینکوں ادھ کرݨا پوسے، تاں اینکوں پاݨی وی آ ڳئے ساݙے کول۔ ٻچے اوݙوں چاتی آندے ہو۔ پاݨی وی گرم ہے، ہتھ لاتے ساݙے ملیر کوں ہتھ ہوندا سڑ پئے۔ چوک ہے۔ پہلے ڈھک ݙے تے تاں ہک پہلے ایں چنڳی طرح ہلا۔ ولا اینکوں صحیح طریقے ہلا تے ولا بعد سٹی، ادھ سٹݨا پوسے۔ سٹ، سٹ، سٹ بابا، ادھ سٹ۔ ہاں، ادھ ݙیکھیں، ادھ کرو۔ ہواڑی گندی ہے۔ ٻچے خیر نال جوان ایݙوں چا ہے۔ پہلا پاکٹ بھر تے آ ڳئے۔ انہیں کوں دھویندوں، انہیں کوں دھو کریں تے ولا پچھے اپݨے مزرعے تے چا ڄلسوں۔ انہیں کوں دھواوݨ دا طریقہ کیویں او تہاکوں ݙکھیندوں۔ اے لہی ویندے، ولا ٻیا چاوݨ ویندا پیا لے۔ ٻچے دی دوائی لڳدی پئی سی، اے پسا پسا تے ٻاہر کڈھݨی آوے، دوائی لڳی پئی انہاں کوں۔ او رکھ ماما، اے ایویں، ایویں۔ اسٹیئرنگ ہیندا ٻاہر ݙو ہووے۔ اے اتھائیں ݙول تے ولا ݙول سہی، تساں ݙو ہے سہی۔ کیا حال ہے؟ دفعہ ٻچہ تے رہے کو مزدور۔ مزدور، مزدور۔ مزدور۔ اگر سکھا نال ڄلدے پیوں اپݨے مزرعے تے، ہݨ کوں رہیندوں ڄل ولا۔ آؤ ڄلو۔ ڄلدوں وت اپݨے مزرعے تے ڄل رہیندوں وت۔ سنگت اے ہک لائن پوری راہ گھدی سی ٻچیں دی۔ اے ٻچے ہی راہ دے کھڑن۔ اے ہن ٻچے۔ او ٻچہ ٻیا اے رہیندا پئے، کیڑھے طریقے رہیندا پئے، ایندی لائن لیول چدھاروں کھجاں پوریاں کرݨیاں۔ ایں کھجاں کوں ݙیکھݨے، ایں سدھ ݙیکھݨی کھجاں دی، ایں سدھا ݙیکھݨے، ولا ایں ݙیکھݨے کھجاں کوں۔ ترتیب ساری ݙیکھݨی ہے۔ ایں کھجی ٻچے رہیندن ویکھ۔ خیر نال ٻچے رہا گھدن سی سارے، جیڑھے پٹی ودے ہن جوان۔ خیر نال اڳی تے ولا ݙیہدوں۔ اڳلی ویڈیو انشاءاللہ وت اڳی تے ݙیکھسوں خان۔ اللہ نگہبان۔ خیر نال پاݨی آ ڳئے۔ فضل خان دا پتہ نہیں، او دا ساݙا وی آیا کھڑے خیر نال۔ او ٻیٹھے ساڳی ذرا۔ پاݨی چیک کریندے بعد ٻیلی زیادہ ہے، تھوڑا ہے۔